اے دول دھمکے، دلک دن دن، دلک دن دن۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں اعظم درد تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے تے سݨدے پئے وے اعظم درد آفیشل۔ اللہ پاک سلامت رکھے، ہسدا وسدا تے پھلاں دی شکل مہکدا ہویا رکھے۔ جتھ پیر ہووے سنگت، اتھائیں خیر ہی خیر ہووے۔ دشمن ایویں سڑ تے کولا تھیوے تے دشمن ایویں زیر تھیوے۔ تے نماز والی مسٹیک بالکل نہیں کرنی۔ ہاں، تے سنگت، اڄ دی ویڈیو تساں پوری نہ ݙٹھوہے، یقین کرو تہاکوں مزہ کینا آسی، لذت کینا آسی۔ تے اڄ دی کہاݨی دا، اڄ دی سٹوری دا لب لباب پتہ ہی کینا لڳسی۔ مرضی تہاݙی ہے سوہݨا، میں تاں ایویں تہاکوں اے سٹوریاں سݨیندا رہساں تے میݙیاں جیڑھیاں خدمات ہن خان صاحب دے حوالے نال ہن۔ سنگت، پراݨے وقتاں دی ڳالھ ہے، سچ ہے یا کوڑ ہے، میں سݨی ضرور ہے۔ سئیں، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ سنگت، ڳالھ اے ہے کہ پراݨے وقتاں دے وچ شادی ہئی، شادی وݙے دھوم دھام دی ہئی تے کڑاکے دار۔ جنڄ اوں آکھیا سئیں تیار ہئی تے صدقے ونڄاں، بس ول تیار ہئی ٻیا کیا سنگت۔ سنگت، ایویں تہاکوں پتہ ہے پراݨے ویلے ایویں اے ݙیہدے پئے وے، اے ٻنے شنے، ٻنیاں دے وچوں تے ایویں لانگھیاں دے وچوں تے گھائیں دے وچوں سئیں بارات ایویں ویندی پئی ہے تے دول دھمکے، دلک دن دن، دلک دن دن، دلک دن۔ تے اے سئیں ایویں خوشیاں دے ویلے ہوون سئیں۔ اللہ پاک ایویں ہر دے ویڑھے آباد شاد رکھے تے اللہ کرے ایویں ہر دے ویڑھے آباد ہوون خوشیاں نال۔ سنگت، دول دھمکے وڳدے ویندن تے تو تو، تی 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 تی، ایویں سئیں بین واڄیاں نال سئیں جنڄ ایویں ویندی پئی ہے۔ سنگت، شادی والا گھر بالکل نال ہا، یعنی کہ دھیتا گھر، دھیتے گھر وی روٹی، لنگر، پاݨی عام ہا، بالکل سئیں۔ سنگت، دیوار دے نال ٻنا ہا، رستہ دیوار دے نال ہا، ایݙوں ہئی دیوار تے اے رستہ ہا۔ ݙیکھ نو، جیویں میں رستے دے نال آندا پیاں تے اے واڑ ہن، مرچاں ہن، ایویں دیوار ہئی تے برات سئیں ایویں بالکل ٻنے دے اتے ویندی پئی ہے، نال دیوار ہے سئیں۔ تے سنگت، ایویں واڄے وڄدے ویندن، بس مختصر ڳالھ، واڄے ایویں وڄدے ویندن، دول کٹیندا ویندے، بین وڄدی ویندی ہے تے برات پچھوں لئیاں لئیاں دے گھاہ دے وچوں تے سئیں ایویں تندیر نال ویندی پئی ہے۔ تے بالکل سئیں کندھ آلے پاسے، یعنی کہ دھیتے در دے روٹی تیار ہئی تے مارکا ایݙوں روٹی پکدی پئی ہئی تے کندھ دے اتے کتی ٻیٹھی ہئی۔ سمجھ ڳئے وے سئیں؟ او ذرا مشک ہوندے، ہوا ہوندی ہے تے او ذری لوسکا مریندی ٻیٹھی ہئی۔ تے بین وڄدی ویندی ہے، تی تی، تو تو، تو تو، اے واڄے وڄدے ویندن۔ اے تساں ڳالھ ذہن اچ رکھائے۔ تے سنگت، جیڑھے ویلے سئیں بارات عین موقع دے، یعنی کہ ایݙوں روٹی ہئی، ایݙوں کتی ٻیٹھی ہئی دیوار دے اتے، تے اتھاؤں سئیں او شاگرد ہئی نا سئیں نواں، او سئیں اے شرنال جیکوں بین آہدن یا توتی آہدن، او وڄیندا ویندا ہا۔ تے جیویں کتی دے نال ڳئے تے اوں کیتے تتوت، تے کتی جو ݙری ہے، چوی ہے، ایݙوں کڑاہ روٹی دا سئیں اُݙے ٹھا ونڄ تھئی ہے۔ سنگت، ساری روٹی ختم تھی ڳئی ہے۔ ڳالھ کوں تساں سمجھ ڳیو سو۔ تے نال اوندا استاد آندا پیا۔ استاد آکھے، ہیں وے، وے توں اے رسمو رسمی وڄاویں ہا تے ماء دے تتوت کھڑے نہ کریں ہا، کتی نہ ݙرے ہا، نہ چوے ہا، کڑاہ دے وچ ونڄے ہا، تے ہݨ شادی وی ختم تھئی، اے روٹی دا مزہ وی ختم تھیا۔ سنگت، میں تساں کنوں پچھداں، بلکہ میں نوازو تے شہبازو کنوں پچھداں، اے تساں رسمو رسمی خان صاحب دے 5 سال تساں آوݨ ݙیو ہا، تے تہاکوں وی لب لباب دا پتہ لڳ ونڄے ہا، خان صاحب مہنگائی کریندے پن۔ تساں اے ماء دے تتوت کھڑے نہ کرو ہا، تاں ہݨ اے جیڑھی تہاݙے نال کتے آلی تھیندی پئی ہے، تہاݙے نال جیڑھی تھیندی پئی ہے، تے نال میں صدقے ونڄاں جنہاں جنہاں ایں میچ دے وچ، ایں میچ فکسنگ دے وچ، چاہے او امریکہ ہے، چاہے کوئی ہے، چاہے او، بس سمجھ ڳئے ہوسو۔ سمجھ ڳئے وے؟ یا میں ݙساواں، یعنی کہ جیکوں کمزور حلقے آہدن، طاقتور ہے اللہ دی ذات۔ ہاں، موت تے زندگی میرے اللہ دے ہتھ اچ ہے، رزق میرے اللہ دے ہتھ اچ، عزت ذلت میرے رب دے ہتھ اچ۔ بس ݙرنا کہیں نہیں، کہیں کوں کہیں نہیں، دڑک دے جیوݨے، جتی ݙیہاڑے جیوݨے، دڑک دے جیوݨے۔ سنگت، یعنی کہ اسٹیبلشمنٹ دے ناں آہدن، انہاں سئیں اے ڳٹھ جوڑ بݨا کے انہاں، ہݨ میں کیا آکھاں، انہاں کوں ساݙے اتے مسلط کیتے، چوراں کوں، لٹیریاں کوں، ڈاکواں کوں، جنہاں دے اتے ارباں روپے دی کرپشن۔ او میں صدقے ونڄاں، یعنی کہ چوراں کوں، اچھا بھئی چور ہی بھلا کݙاں خزانے دا رکھوالا بݨدے؟ تساں آپ ݙساؤ نال ایمان دے یار، بھلا چور وی گھر دی رکھوالی کر سڳدے؟ او بھائی، اوکوں تاں صرف چوری نال ہوندے۔ کوئی مرے نہ مرے، اوندے پنج کھرے۔ بھائی جان، اے ماء دے تتوت کھڑے کتنے چا۔ ہݨ تساں آپ ݙیکھ گھنو، جنہاں یعنی کہ پی ڈی ایم دے نال جیڑھے لوگ محبت کریندے ہن، صدقے ونڄاں جیکوں ݙوجھے لفظاں اچ پٹوار آہدن، یعنی کہ پٹواری، پٹواری حضرات تنگ ہن۔ اللہ دی قسم، ہݨ لیکے کڈھی کھڑن۔ آخر میݙے وی یار دوست ہن، ساݙی وی سنگت ساتھ ہے، تاں ہݨ آہدن اعظم بھرا، اساں ڳئے تاں ہیں مر، لیکن ہݨ اے تساں ساکوں منہ کڈھݨ دا کین وچ چھوڑی کھڑے۔ بھئی کیوں؟ بھئی ہݨ اساں کیڑھے حساب نال تہاݙے نال الاؤں؟ اساں وی ووٹ ݙے تاں کھڑے ہیں ایں ذلیل، ایں بس والو، یقین کرو۔ مزید تے اے میں نہیں کرݨا چاہندا، تساں ڳالھ ساری سمجھ ڳئے ہوسو، ایں ڳالھ دا لب لباب سمجھ ڳئے ہوسو۔ تاں مہنگائی تہاݙے سامݨے ہے، اے سارا نظام تہاݙے سامݨے ہے۔ ڄٹ انج روندا پئے، غریب انج روندا پئے، واللہ با خدا ٹیماں ہن، لیبراں ہن، اسلام آباد ہن، کراچی ہن، جتھاں ہن، خود کم کائنی۔ کیویں کم ہوون سئیں؟ کیونکہ انہاں جو کم پاتا ہویا ہے۔ اچھا، ساݙے وݙے چھوٹے، یقین کرو، کوئی عراق نکل ڳئے، کوئی ایران نکل ڳئے، جیکوں جیویں جتی سٹی ویندن سئیں، ملک پاکستان چوں نکلے ویندن۔ واللہ با خدا، اگر میں جھوٹ ماراں تاں تساں کمنٹ اچ، میں آکھے سئیں ول ڳالھ ہی مک ڳئی۔ تاں قصہ مختصر سئیں، ساری لب لباب تساں سمجھ ڳئے ہوسو۔ نماز پنج وقتی پڑھیا کرو، ہاں، والدین دی وی خدمت کیتی کرو تے ہمسایاں دا خاص خیال رکھیا کرو۔ یقین کرو، نماز پڑھدے رہی وے، میں وی رلے تے نماز قائم وی کیتا کروں۔ سچ، حق، جھوٹ، سود، بخل خوری، کینہ تے اے ساریاں ڳالھیں کنوں ول سمجھدار ہی وے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے تے ہسدے وسدے رہو۔